اڄ جو نصرپور جيڪو هڪ ننڍو ٽائون آهي، ماضي ۾ سنڌ جي وڏن شهرن سيوستان يعني سيوهڻ، عمرڪوٽ ۽ ٺٽي وانگر هڪ وڏو شهر هو. اهو چوڻ آهي نصرپور متعلق حڪيم فتح محمد سيوهاڻي جو. ان کان علاوه يوسف شاڪر ابڙو جيڪو نصرپور جو ئي محقق آهي، ان جي تحريرن مان خبر پوي ٿي ته سنڌ ۾ عربن جي حڪومت کان پوء برهمڻ آباد شهر ويران ٿيڻ جي ڪري اتان جي هندو آبادي نصرپور ۾ اچي آباد ٿي. مرزا قليچ بيگ مطابق سومرن جي بادشاهي ۾ نصرپور ٻيهر آباد ٿيو. ارغونن جي دور ۾ مرزا شاهه بيگ ارغون، مرزا شاهه حسن، مرزا قاسم ارغون، سلطان ابوالقاسم هن شهر تي حڪومت ڪئي. نصرپور بابت مڪمل تاريخي تحقيق نٿي ملي پر آسپاس جي تاريخي ماڳن ۽ قبرستانن مان خبر پوي ٿي ته هي ماضي جو عظيم شهر هو. جنهن جو اوج درياء جي رخ تبديل ڪرڻ تائين برقرار رهيو.